Alors, je vous avertis, on va peut-être monter à bord du Boeing de Rui Baba. On va traverser, on va traverser des zones de turbulence. C'est Amine, on va quitter, vraiment je vais quitter à Rogri, avec le champ conceptuel épistémologique que tu as soulevé avec le Or, c'est-à-dire que l'approche analytique, la gestion du changement, hein, et donc les valeurs juridiques, et puis la question des résultats et des réponses. Vous avez vu notre richesse et notre culture, c'est Sari, il a fait appel non pas, j'allais dire, à Rousseau ou à Bermas. Elle est allée voir l'Ash'ari, puis il nous a parlé de l'Ufaq, l'Hanbali, aujourd'hui, etc. Ça, c'est une grande richesse, et que nous avons à démontrer aux autres que nous avons quand même un référentiel qui nous permet de comprendre un certain nombre de choses. Quel est le Dimna? Il est venu d'où? De chez les Anous, au Tajouna. Et c'est la fontaine qui a ramassé tous les lauriers. Donc, je vais passer, donc faites attention, mettez vos ceintures, je passe la parole à Rui Baba. Je vais un peu mélanger l'arabia ou le françaisia. Je voudrais dire j'ai cru à beaucoup de choses. Et j'ai de l'espoir, j'ai participé à, toujours à mes frères. Je suis belise pour un mouvement qui date de 2012, parce que pour moi c'est important, avant de me considérer, ou avant d'être obligé avec le bourriste, mais quand tu as le passeport créé des dialogues qui vous dit je veux de la carte nationale, et je dis la carte qui fait un rôle d'yali. Quand on parle de la carte, كيقول لك سي خويا بابا غير من الظلام شويه ولكن اللي فيا ما مهناني كيقول لي ممكن يعني ما يقول لي عام ما خويتوش عليك ما نقول لك نرجع اللهم يرجع قالوا لينا روح لا كونستيتيسيون دارت فوتو اه ولا لا البلطجيه ديالك كيجمعوا الناس جيت تصور شاو صوتكم ما مشيتش و اه ولا لا 2% ديال المغاربه اللي صوتوا غير واحد البيبيسيتي مش خسر ديال الفلوس شحال ديال لا سيكوريتي القنصليه اول مره عرفت بان خاصك 3 متر الا بغيتي تمانيفيستي خاصك 3 متر في القنصليه الناس تنتيري دور ماروكا قلت فات نو المغرب كندخلو بعدنا الحق دابا مانيفيستي كون غير نديرو 3 متر ورحنا في الاطلنطيك ولا في الميديتر من شفنا فيهم بقينا في المريخ بروبليم اللي كاين مثلا اللي مشينا عندك بحال اللي كان الوزير الاول في الوزير الجاليه ملي مشينا لعنده صيفط لينا الكاتب العام جا الكاتب العام انا في البيرو ديالو انا نسيت بان الكاتب العام كيسمع بعض خيي جالس هذا الباب هذا كيدير الاخبار انا قلت ليه عرفتي كنا كنعيبوا على عامر هو 100 عامر ولا هذا هذاك مشى قال لي هو يجي رويال المارك قلت ليه بغيتي تهضر على المارك نهضر رويال المارك انا زفري ما عندي لا ولد لا شيء جاني مويا باش نخلص انا ما عندي حتى شي مشكل نمشي للمغرب كنمشي وكنجي ولكن اللي عنده 4 ديال الاولاد دازت عليه 500 دولار راه زاد لي في البيي ديالو شي 6000 دولار المغاربه اوني اون كوميونيتي لا بلو سكولاريزي دو كيبيك اوني تري انستو ولكن هنا لا كونسوماسيون اي تيلمون كرون اللي كنعيشو وانا با كيتي نوتر بيي باش نجمع الفلوس انا كيتي نوتر بيي بور فيفر اي اون في والحمد لله اون في تري بيان الوغ
ما كنقدرش نجمع الفلوس لان فين باش نشري كورديناتور زوين ولا نشري واحد البلد شي حاجه سي بلوز امبورطون واحد دري ديال الكونط ولا نمشي نشري دار في المغرب بلجيكا كيذاكروا فرنسا ولا المان هولندا عشريتي من دار هو تما فين عايش عايش في بيت هو مرتو وبان كيولد باش ياخذ الفلوس من عند الحكومه البلجيكيه وكيسافر لك المغرب غادي يدير هولندا غادي يحيد لهم واحد البونسيون تاع انت ربحتي الفلوس بلجيكا ودخلتي للمغرب وانت عمرك ما خدمت سي تيلمون المغاربه ديال كندا ما عندنا لا دوميسيل ديال المغرب ما عندنا لا كار ما نقدروش نمشيو عليها جري عندنا حاجه واحده عندنا غير الله والوطن والملك والرويال ويلي ماروس تيلمون كتبوا علينا تيلمون دو سيناتور فين ما كنبغيو نغوتو كيخرج لينا واحد البلاغ ديال العمار نطخ مساكن هذوك كيكتبوا هذاك الشيء ديالهم بانه راه دارت واحد لونتونت وهذيك لونتونت راه غادي تحيدوا لكم 50% كما كيقول سليم زاكور كيقول لك ديك 50% اش كيديروا هما كيهزوا شي ولا يهبطوا شي كيقول لك 50% اللي كتمشي لعند لاجونس اما كيقول لك راه عرفتي ناري عندهم الزهر اللي ما كاينش بها مسكين ما قاريش لان كيجيب لك ملي كتمشي خاصك تقرا ان كور خاص يعطوك ان كور لان كيبدا عندك ا بي سي دي قادت لينا دي بقات لينا اف قادت لينا $1,500 او يا راه كنتي 50 انا واش كيدير لنا انت دابا كاين مسكين انا بعدي بروبليم كاين داك اللي واحد مرته قال لها زعما تمشي للمغرب يا الدراري كاين انا نمشي نشري البيه كيكون عندهم العكس داك النهار كيمشي هذا هو مارو كيصدمو كيخاف اما يرجع المرا تجري عليه من الدار ولا يشري البيه كيشري وكيبقى يخلصو غلاب جا لهنا الوزير ديال النقل الى سيني اون اونتونت كنا صافي لوبن سكاي بلون فري مابقاش كنقول غير ما نعرف نقول فرنساوي ولا بالعربيه ما عرفتش نقول لا هو وحلو فضاء الفضاء المفتوح حلو الكلام كيسيدي بانه صافي لونطون هما كيتسناو باش تقدر تكون واحد لونطونت بين المغرب والكندا ونورمالمون كاينه لا كومباني اريان اللي عندها ليكسكلوزيفيتي ديال رويال اير ماروك وكندا حتى هي خاصها تقدر تدير لان الكونكورونس سي نورمال سيناو فرحنا حتى انا فرحت والله طاحت اول مره طاحت فيها طاحت فيها ولكن على المايك عمري ما نطاح من الروح طقنا سينات جابوا لي واحد امور اخر جديد ما كنتش نعرفو لان انا جو انفورماسيون جي ان باك ماتيماتيك تكنيك جي في جوست لي تكنيك نعرف التور نعرف لا فريزوز نعرف داكشي ولكن ملي كيكتب عليا لي مو ميم لي زارتيكل ديالي هما كنبقى نفهم بزاف الحوايج اللي كنبقى نقلب حتى الديكسيونير ما عرفتش نقلبو مزيان المهم قال لك il faut ratification des deux parlements. Ah ouais, elle dit, je dis d'un thème. Et bien, vite, si on est dans le cas on a que nous faire la ratification des deux parlements. Oui, mon nom, qu'est-ce que vous voulez? Mais les quatre étages, c'est que c'est votre compagnie nationale. Yeah. Va pas lire, attention. On me dit que Fiat, donc, vous allez vous lire un billet à l'île. Qui vous laisse être une société commerciale, avant que vous fassiez la semaine. يلا كنتي ناسيونال من كل نجي ملي نبغي خلص راك كوميرسيال اجوردي اون اس في سيني اون بيتيسيون اللي كاين بلوس دو 2000 بيرسون كي لون سيني دايمن عندي اوكي دايمن المهم سيني ب 2000 والله ما عرفت من ندير بها ما عرفت من ندير بها انا عرفت من نعطيها نعطيها كل اللي تلاقى معايا اما يقول لي راه حنا غنديرو ولا يقول لي راه ماشي انا اللي مسؤول حتى واحد ما كيبقى مسؤول في الوالد الله سي موا جو ديفا دينونسي واحد الكونسول اللي كتخسر فلاس الدوله في اي حاجه باسكو جي مون بي باسكو جو با مون بي ان محمد الخامس قال لهم خليهم يهضروا سينو راه يولي يضربوا بالحجره
ما نبغيش انا حتى شي نهار المغاربه يولي يضربوا بالحجر ويدير شي حجره في امي وعندو لي مشكل عندو بيرسون جيب ما بغات لان ملي كيضرب الحجر ما كيضربش الناس اللي داروا لان هذوك الناس اللي داروا عندهم ديك عبدكور عندهم يهربوا عندهم بيه ويقدر يتسارع حتى في الطوموبيله حتى الجاج ديال الطوموبيله ما تقدرش تشوف القرطاسه ما تقدرش تشوف الحجر ديال المهم اي Et là, là, on est devant un problème. Moi, ce que je propose aujourd'hui, il faut qu'on passe à quelque chose d'autre. Il faut qu'on passe, si le Maroc n'est pas prêt, là, on ne demande pas d'être Lequel, Braoui, lequel Braoui nous les prix, qui m'a goûté la loisir de Jalia avec Mara. Quel y a, on n'a pas d'argent. Je ne demande pas à quel est le Maroc, c'est une compagnie commerciale. Bon. Merci, on boycotte. Qu'est-ce que tu as fait? كتجي 2000 دولار اللي رحت شحال وتسيتهم لعباد الله وملي كتمشي للسيت ديال الكوفرنا ما بعدا هما ولاو يوريونا ولكن عرفت كيورونا غير النص ولكن الله من النص ولا يوريونا ولا كاع عمر ما وراونا وانت هذاك النص راه فيه في مشتبه فيه ولا عرفت العربيه ولا انا انا هي انا مشيت ودخلت للسيت ديال وزاره الخارجيه اليوم كيعطيو شحال كيعطيو لي زاسوسياسيون وداير اسوسياسيون اون باراليل كاين واحد اللي كيعطي 40,000 دولار هذيك السيده اللي كتشري لنا ب 2000 دولار عرفتي اللي زوينه فيها هي اونديكابي ودار حفله زعما دايره حفله دابا هي خايده 40,000 دولار باش تصيف ودايره حفله في ان كرون توتيل والحفله دايرها 100 وشي حاجه دولار 150 جا مع الفلوس من الاول هنا ما عرفتش شحال كان عندي كابي في كلاس والو كانت غير هي و انا شي على لا غادي راه كنتي تمايا كنتي بيني بول هذه بيني بول خلصت كانت تخلص 150 دولار راه كانت هي خلصت جاي ما تخدم المشكل اللي كاين لو بلوز امبورطون C'est un problème de peuple, c'est un problème de culture, c'est un problème culturel chez notre peuple. Mais quand vous l'avez dit, restez quand même, on a encore 10 minutes pour essayer de bien les utiliser. Il dit que ma qui est le plus grand, c'est le plus grand. Je ne sais pas si je suis un peu plus grand. Je ne sais pas si je suis un peu plus grand. Je ne sais pas si كتعيط لكم صورة شرماء هو كيدو فيا أنا اي لا جو في دير بوك بوك كارتي اجوردي جو في باسي بوك نبا بخونغ سكي فو فار بيتيت اون سيت ادريسي ا بليزيور بري جو دوموند او جون كي سون ايسي اون فورم ان كوميتي ونسموه لو كوميتي رويال اير ماروك يقدر يتربص الحاج دريس بن زاكور اللي كيعرف هاد الدوسي احسن مني وكثر مني الحقيقه اوكي هذا الكوميتي اون سادريسرا بلو او غوفرنمون ماروكان اون سادريسرا بلو او رويال اير ماروك اون با سادريسي ديريكتومون ا نوتر غوفرنمون كي نو دوني دو روا سي بور سا كون ايتي سي سي لو غوفرنمون فيدرال دو كندا ان بولي tu as signé une entente nous sommes aussi c'est à dire c'est un besoin de voir notre pays de voir nos peuples de voir ça les mêmes qui veulent que c'est plus والله ما كاينش مغربي كيسيف فلوس هادي هادي باش نعاون المغرب كيصيب الفلوس كيقول لك غادي كلوني تاع زعتي راه مسكت شي حاجه راه في المرا راه قاعده ما تاكل ويا ممكن ندير لها بالعالي كتقول لي خاصني الدواء المهم خاصني الدواء كيقول لي هذه خطيره وراه ملي كيقول خصو يدخل على افريقيا المهم سكيا سي كو aujourd'hui on sera confère nous avons un pouvoir politique au niveau du Canada nous sommes des citoyens canadiens et on doit jouer notre rôle On doit jouer à le rôle et il est important parce que si on veut au hasard de l'économie de la Canada, on a oublié de jouer chez
شي ان ديبوتي ولا ان مينيستر تنجح عمل زوين سي فاسيل فوز علي او سيت ديال البارلمون الكندي فوز اكريفي ديريكتومون تقول لي ميرسي وملي دير شي حاجه خايبه ان جور كون اريف applaudir quand il faut, je suis en Suisse. Lorsque Harper va prendre des décisions, les conservateurs gagnent des décisions d'un homme. Pourtant, la 89, c'est devenu l'homme qui est chez Jana. Mais des fois, ils prennent des décisions, les khatérim, que le peuple a. Alors, si on arrive à lui dire, maintenant, ce que vous dites, c'est mauvais pour nous. Monsieur le Premier ministre, nous sommes arabes. Et au risque de vous décevoir, nous sommes aussi canadiens. Après, il n'a parce que ça nous fait mal. Peut-être qu'il va penser la prochaine fois. Il ne va pas changer. Il ne va pas reculer sur sa décision. Mais lorsqu'il va prendre la prochaine décision, il va penser à plusieurs reprises. Alors, en tant que journaliste depuis 1986, je suis dans la ligne, je reçois toujours des communiqués, soit du bureau du Premier ministre, soit du ministère d'Ada ou du ministère d'Ada. Ils nous demandent quand il arrive les élections, qui est le Sahara. C'est-à-dire qu'ils savent qu'on représente ce poids politique qui est important. Puis il est important aussi d'arrêter de voir un peu nos divisions en tant même comme agrébin, parce qu'on est avec 128 000 Marocains. Notre pouvoir politique n'est pas assez fort. Et si on ne veut pas être ensemble, et je trouve que l'idée, par exemple, de l'ami Foura, c'est-à-dire de faire la radio au niveau des Maghrébins, parce que là, on est plus nombreux. Et puis le problème, oui, il existe un problème au niveau de Sahara, oui, il existe. Mais moi, je ne le vois pas au niveau du peuple algérien. J'ai des Algériens qui savent, des fois des Algériens ne savent même pas ça, des fois des Algériens qui sympathisent avec nous. Et c'est la meilleure... Et c'est la meilleure manière de transmettre un message clair à ceux qui nous gouvernent. Sauf le Maroc, sauf le Jazeera, sauf Tunis, sauf Mauritanie. Il faut que les gens sachent, mais en tant que peuple, parce qu'il y a Mada Hakwara Abotal, les qui ont aujourd'hui le pouvoir, ils l'exercent d'une manière sans vraiment nous écouter. Mais printemps arabe, Wacham est allé au Moualou Khawoufoum, Wacham Arab Laftounet. Mais ça ou d'Achi, mais Allah m'a travaillé là ou là, de toute façon. Mais les gens, nos dirigeants commencent à penser, commencent à réfléchir. Mais là, ça par exemple, si on est là, on représente un pouvoir politique très important. Mais juste pour terminer, alors ce qu'il faut faire aujourd'hui, c'est-à-dire, bon, on va prendre un comité, c'est-à-dire faire un comité, former un comité, et puis s'adresser directement au gouvernement fédéral du Canada. Au ministère du Transport, vous avez l'obligation de mettre en place l'entente que vous avez signée parce que nous avons besoin d'une autre compagnie pour. Et la concurrence va peut-être Alors, il faut quand même prendre les moyens qu'il y a, mais il faut aussi agir à la canadienne. Il faut arrêter d'agir à la marocaine. Il faut aujourd'hui procéder d'une manière canadienne. S'adresser même au Parlement, ils sont obligés de le faire. Les sanctines ou les amis, on va dire là. Mais le reste, alors merci, je pense que c'est pas.